اڄ توهان پاڻ ۾ ٻه ڄڻا گهمو ٿا ها هيڏي ڏسو اڄ توهان پاڻ ۾ ٻه ڄڻا گهمو ٿا مان ايڊوانس ۾ اهو به چئي ٿو ڇڏيان سڀاڻي ٽيون به ايندو ها سڀاڻي ٽيون به ايندو مان دعويٰ سان ٿو چوان لکي ڇڏ اڄ پين پنو کڻي تاريخ جو ڪو ٽيم رات ٿي آ ٽيم ٽيم به لکي ڇڏ منهنجا سهڻا لکي ڇڏ اڄ مان دعويٰ سان ٿو چوان نالو شيخ زبير آ توهان ٻنهين جي وچ ۾ ٽيون ضرور ايندو پوء شيطان گري شروع ٿيندي. ڪرڻ وارو ڪير هوندو؟ توهان ٻنهين مان هڪ. اهو نه هوندو جيڪو نئون ايندو آهي. نئون انسان ڪڏهن به شيطان گري نه ڪندو آهي. توهان ٻنهين مان هڪڙي انسان کي غلط فهم دماغ تي اچي ويندي آهي. غلط خيالات اچي ويندا آهن. غلط غلط هڪڙا معنيٰ ڏس نه رويا جيڪي ڏس هڪڙي ڳالهه ٻڌ هڪڙي ڳالهه ٻڌ جڏهن توهان ٻه ڄڻا هوندا نه ته هڪ ٻئي کي الائي الائي ڇا ڇا ٻڌائي ڇڏيندا آهيو. صحيح آهي نه؟ جڏهن توهان ٻه ڄڻا ايندا آهيو ته هڪ ٻئي کي الائي ڇا ڇا به ٻڌائي ڇڏيندا آهيو. جڏهن ٽيون ايندو آهي نه ته هڪڙي سان توهان ٻنهين مان هڪڙي سان غيراپ ضرور ڪندو آهي. غيراپ ضرور ڪندو آهي. ياد رکجانء اي جوان جي اولاد! سڀاڻي تون غلط فهم ۾ هليو ويندين. ته اي الائي ڇا آهي، منهنجي لاء ڪجهه چوندو هوندس، الائي ڇا مان جيڪي هي ڳالهيون ڪيون مانس، الائي هن کي ٿو ٻڌائي. معنيٰ اندر جو اندر ۾ تون هڪڙا اهڙا خيالات پيدا ڪندين جو پنهنجو نقصان تون پنهنجو پاڻ ڪندين. بابا اهو ڏس نه، تان جي ٻن جي وچ ۾ ٽيون اچي، اهو ٽيون هڪ مسافر هوندو آهي. وقتي طور ايندو آهي، ٽائيم پاس جي لاء ايندو آهي. جڏهن توهان ٻنهين جي وچ مان هڪڙي انسان کي شڪ دماغ تي ويهجي ويندو آهي نه ته اهو ٽيون اڃا گهڻي گهرائپ ڪري ويندو آهي. ٻڌو نه اٿئي هلندي کي هلاء، تنهنجو ڪم ناهي ته تون ايڏو ڊگهو ڪري سوچ. اچڻ وارن جي عزت ڪيو ها وڃڻ وارن کي رستا ٺاهي ڏيو منهنجا ٻچا. ايڏي ڏسو هاڻي ڀونبيري. الائي ڇا ليڪچر ۾ چئي ويو. اچڻ وارن جو استقبال اچڻ وارن جو استقبال ڪيو سهڻي نموني سان عزت ڪيو وڃڻ وارن کي هاء هاء باء باء خدا جو قسم وڏي خوشي ٿيندو اڙي خوش رکڻ به سکو خوش رکڻ به سکو خوش رکندي نه اڙي او ٻڌو خوش رکندي نه پاڻ کي رب ڏسئي ٿو ايڏو سڪون ملندئين سامهون وارا مخالف به خوش نه ٿيندا ته ياد رک اي انسان منافقن جي به رت سڙندي تئي ڀلي گيدي ۾ نه هجي مال آهي خيال رب جي ذات ڏسجانء ڪيئن ٿي ڪرئي مالا مال رک ته الله تي.